رضی اللہ تعالیٰ عنہما نے فرمائے، اللہ تعالیٰ نے پنج نہریں کوں جنت کنوں جاری فرمائے، جیحون، سیحون، دجلہ، فرات، نیل۔ اے پنج ندیاں ہک ہی چشمے کنے جاری تھین۔ اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام دے ذریعے جنت دے اس چشمے کوں پہاڑیں دے اندر امانت رکھے۔ پہاڑیں کولوں ہی انہیں نہریں کوں زمین تے جاری فرما ݙتے، جس کنے لوگ طرح طرح دے فائدے حاصل پئے کرن۔ جب یاجوج ماجوج دے نکلݨ دا وقت ہوسی، اللہ تعالیٰ حضرت جبرائیل علیہ السلام کوں زمین تے بھیڄیسی، او چھی چیزیں کوں زمین کنے اٹھا تے گھن آسی۔ قرآن مجید، تمام علوم، حجر اسود، مقام ابراہیم، موسیٰ علیہ السلام دا تابوت اور پنج نہریں۔ جب اے چھی چیزاں زمین اچ اٹھایاں ویسن تو دین دنیا دیاں برکتاں روئے زمین کنے اٹھ ویسن۔ لوگ انہیں برکتیں کنے محروم تھی ویسن۔ اللہ کریم نے قرآن پاک اچ ارشاد فرمائے، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ فَأَسْكَنَّاهُ فِي الْأَرْضِ وَإِنَّا عَلَىٰ ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ۔ اساں آسمان کنوں پاݨی اتارے ہک اندازے دے نال، ول ایکوں زمین تے ٹھہرائے، یقیناً اساں ایندے چاوݨ تے قادر ہیں۔ ایں آیت عَلَىٰ ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ دا ایہو مطلب ہے، انہیں پاݨی اور نہریں کوں ہک وقت اساں اٹھا تے جتھوں اساں اتارے اتھاں پہنچا ݙیسوں اور زمین کنے بالکل ناپید ہو ویسوں۔ درس ہدایت اے ہے، بندے تے لازم ہے خداوند قدوس دی انہیں نعمتیں دی شکر گزاری دے نال حفاظت کرے۔ ہرگز ہرگز پاݨی کوں بیکار ضائع تو نہ کرے۔ ہر وقت اللہ کولوں ݙردا رہے، متاں اے نعمت اساݙے کولوں سلب نہ تھی ونڄے۔ تخلیق انسانی دے مراحل، اللہ تبارک و تعالیٰ قادر و قیوم ہے۔ اگر او چاہے تے ہک لمحے وچ ہزاراں انسانیں کوں پیدا فرما ݙیوے، مگر او قادر مطلق اپݨی قدرت کاملہ دے باوجود اپݨی حکمت کاملہ دے نال انسانیں کوں درجہ بدرجہ شرف وجود بخشے۔ چنانچہ نطفہ ماء دی ٻچے داݨی وچ پہنچ تے طرح طرح دی کیفیات، قسم قسم دے تغیرات دے نال ہک قسم دا مزاج حاصل کر تے ڄمیا ہویا خون بݨ ویندے۔ ول او ڄمیا ہویا خون گوشت دی ہک ٻوٹی بݨ ویندے۔ ول گوشت دی ٻوٹی ہݙیاں بݨدن۔ ول انہیں ہݙیاں تے گوشت چڑھ ویندے۔ ول پورا جسم تیار ہو ویندے۔ ول ایندے اچ روح سٹی ویندی ہے۔ اے بے جان جسم جاندار ہو ویندے۔ ایندے وچ ٻولݨ، سݨݨ، ݙیکھݨ وغیرہ دیاں مختلف طاقتاں امانت بطور رکھیاں ویندن۔ ول ماء ایں ٻچے کوں ڄݨیندی ہے۔ اس طرح مختلف منازل، مراحل طے کر تے ہک انسان درجہ بدرجہ عالم وجود وچ آندے۔ اللہ کریم نے قرآن پاک وچ ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ثم جعلناه نطفة في قرار مكين، ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم أنشأناه خلقا آخر، فتبارك الله أحسن الخالقين۔ اساں انسان کوں ہک پاݨی دے قطرے چوں بݨائے، ول ایکوں ہک مضبوط ٹھہراؤ ٻچے داݨی وچ، ول اساں ایں پاݨی دی بوند کوں، یعنی قطرے کوں ڄمیا خون بݨا ݙتے، ول ڄمے خون کوں گوشت دی ٻوٹی بݨا ݙتے، ول گوشت دی ٻوٹی کوں ہݙیاں بݨا تے ول انہاں ہݙیاں کوں گوشت پوائے، ول اونکوں ہک ٻی صورت وچ اٹھان ݙتی ہے۔ تو اللہ بڑی برکت والا ہے، سب کنے بہتر پیدا فرماوݨ والا ہے۔ درس ہدایت تخلیق انسانی دے مختلف مراحل دے گزرݨ وچ خداوند قدوس دی کون کون سیاں حکمتاں، کون کون مصلحتاں پوشیدہ ہن، انہیں کوں بھلا اساں عام انسان کیا کیویں سمجھ سڳدے ہیں؟ لیکن کم سے کم ہر انسان واسطے عبرت تے نصیحت دے ٻہوں سارے سوال ہن، تاکہ انسان اے سوچدا رہے، کݙاہیں کنے غافل نہ رہے۔ میں اصل اچ کیا ہم؟ اللہ کریم نے میں کیا کنے کیا بݨا ݙتے؟ اے غور کر تے خداوند تعالیٰ دی قدرت کاملہ تے ایمان گھن آوے۔ کݙاہیں فخر، تکبر، خود نمائی کوں اپݨے قریب نہ آوݨ ݙیوے۔ اور اے سوچ کر، میں نطفے دی ہک بوند یعنی قطرہ کنے پیدا تھیاں، ہمیشہ عاجزی فروتنی دے نال منکسر المزاج بݨ زندگی بسر کرے۔ اے سوچ تے قیامت تے ایمان گھن آوے۔ جس خدا نے میکوں قطرہ نطفے دے پاݨی کنے انسان بݨا ݙتے، او یقیناً ایں تے وی قادر ہے مرݨ دے بعد دوبارہ میکوں زندہ کر تے میݙے نیک اعمال، بد اعمال دا حساب۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ۔ یا اللہ۔